سلام سلام كورة خاتاتلتي كمي ويلهم سلامتكم. أنا سلام يا أملاكي مسجن كمني أخاتم باركسنا لما أنتي دي تايكون بزعبنا يجزنا بزعبنا مزاج الجابيت مزاج الجابيت قد مخزي أو يلك أنا الرياجن أفتخذ ساعات أو زخزور حاتخ أو كارتالو كارتاليولو أم من قد تخوين وي مونوريا وي بقى تفعل جزاتات وكعبتات هسي ثم الزاوري مزاج بيت خندا يخفلو كاوخا زشوت بوتاون لنا بزي قطامي التجزات هاليخن بوشتي هاي بلانو وي دولالي مالتي وامترول لهم حدش جزا ما يلاستنا نركب عدنا እና እስኪ ቅድም ናፍቲ ቁም ነገር ምታየ ኩልኩም እዛ ቪድዮ እዚኣ ትስምዑ ኣለኹም ቅድሚ ምስማዕኹም መጀመርያ ላይክ ገይርኩም እተው ካብኡ ድማ ሰብስክራይብ ናገርኩም ቤተሰብ ኮኑ ማለት እዩ ኩራት ኣሕዋተይ ዝትሪእዎ ኣለኹም ገዛ እህና ባዕልና ገዛ እዩ ሁሉ ግዜ እውን ይለቀየ ግን ናይ መዛገጃ ቤት ናይ ስም መዛወሪ ማለት እዩ መዛገጃ ቤት ትፈልጦ ኣጋጣሚ ስም መዛወሪ كندي إلومني تيلا وقع عندي إلوم كتيركمني بدن بقرا بزرزر كنقرأكم يا بتعمي لو سخل خلق قدم خزي يانس ميتي حمسة ميتي يا قلت ميتي حمسة ينيرو ثم الزاوري جينيو أفسدت خوين خاخة ثم الزوار يكعلو تلانيرهم أنا من بك أمالسي أفسدت خوينا نس بعلن زي الواس خيمة جير خاي مقليل بتعمل تني بالنيرة جين عليو سمت تحت حلال فدلة خن مس بيته سفخن ويكعم صحوات خن تماخير خن لجبر جير خن متشم لومي جنزة تهليكا بقى اللي يجبر نجار اللي يسرح نجار اللي برك هلا بالسماء من قدر اللي لما زمام حار حوات ناسي إنه دحنا جنزة تهلي كنتي أو خينا خنلا سوم كتزاورات خلاي خنجين لو ما خندا يخونيا أما قد يخون يسرح بوتا يخون ناي مونوريا يخون بزي قد السقا سلسة ميتشح لاولنا يوم نركو سخنون ياو لك ميتي رعي كارك هون خل خلطي ميت كارك هون خل بتا كاو خلطي ميت كارين تحت سلسة ميتشح إيه لومنا مالتيو زيسي حسو أما زي بأكلنا هالناس عبدك خوين خابو معدخة ندي يخفل زي هذا بعلم يوم الفلطوة بيتا أبسدت خوين خن سم مزوار هامل اللون فلتا انتين فلت غمي جيرنا قلن تيلخنا لا مس بيتساف خن أوزي للو بيتساف خن ما خير خن لقبر غير خن حيل جنزوي متشم كلنا قرت تسرح عدنا جنزبك لافتي أتخد جنزب لافتي أتحدى نقدر تسرح جنزب جزء تكبر جنزبك راح تكون راس منم تسرح نقدر اللي سلازي سلسته ميتشحنا اللعلي يملولو مالتي بتعمي جنزو كبتعمل دي خبيد كمنا تتقرأ أرخات تصنح سم بحاوي بحافتي بولاريتي بحافته بحاوبي كلا الخا متقرأ أرجن أو نهلا خن خفيل خن سمت التزاورة بتعمل حشي كورات حواتي قاولا أفسدت لنا أفسدت تقرينا لليخي كوم زيل تلان إيخن هم زي غير خن إتوا قدمم إتاي خن قالت الناسي أفسدتنا خن طرف منامل تلان إيخن حدا حواتي أفسدت طرف عليه خونا هم زي ساري خن إتوا زي لي قبر خن كيتا أتوا إنه لنا مت إيخن كيت شجرنا مت إيخن خل أي سدت كيت خدايم بي خالي إيخن يزن حواتي أنا عملت سلام حفتنا سلام تجاي جزا خيس رحخن كيتا أتوا أبهلا جزاس كاف سدت أتوا إيخن أب كراي تأتوا إيخن أب كراي مساعة خن منم بق أب كراي خوين خنس جزا دخن كتسرحا تمنى ورد خنت لوطا كدان خن دي خنت غيرا مچم تورحي ناي كراي تفلطا إيخن كراي لمكورسة زحنت ورحي سأشعة هم تبصح تفلطا إيخن ليه مكورخنا مالتي ليه مكورخنا لا مچم لمكورسة جين جزا كرايسي با بتعمي يسب صرصرولو جزا كيس رحن كيتا أتوا تنمت لنا جين
መፂእኽንስ ገዛ ክራይ ፀርፀር ኢልክንስ ካልኣይ ንስደት ንከይትኸዳ እምበይ ካልእ ይኾነ ካብዚ ክተስርሓ ዲከ ናይ ተስርሓይ ናብ ባዕልኽን መሰል እዩ እንታይ ገድሽ ንንተ ዓለም እዚኣ ዓዲ ከይደ ዕሪፈ ኣብ ክራየካ ዘለኽዋ ነቢራ ሙማተይ ተርፈ እንታይ ልኽንላ ናብ ባዕልኽን ጉዳይ ካብኡ ለምንታይ ገዛ ለይስራሕኹ ገዛ ስለዘይብለስ ካልኣይ ስደት ክኸድ እየ እዚኣ ብዙሓት ሰባት እየን ብዙሓት መፅለል ለይስራሓ እንፈልጠን ብዙሓት ትመለሳን እዮም ኣብዛኛው ገዛ ልሰርሐ መፅለል ልሰርሐ ልምለስ የለይ ሲጀምር እዚ መናወረስ ልገበርካ ጌርካ ዝተኻእሊ እዩ ትለይከኣል ግን ወይ ምስ ቤተሰብ ተፀጊዕኻ ወይ ምስ ሓፍቲ ኣቦ ወይ ምስ ሓፍትነት ተፀጊዕኻ ወይ ኣብ ገዛ ክራይ ኮይንኻ ኣብ ገዛ ክራይ ኮይንካ ዝተኣዩ ክስራሕ ገዛ ክራይሲ በቃ ተወሓደት ተነኣሰትሲ በቃ ልዕሊ 5 በቃ ዛል ተሓተት 5,000 እያ ዛል ተሓተት 5 እያ ካብኡ ጥዑል ተባሃለ ናይ ስራሕ ዝኾነ ፅርግያ ዝኾነ ገለ 10 ካብኡ ላዕሊ ስለዚ መፂኽን ካልኣይ ስደት ከይትኸዳ ኢና ገዛ ለይ ስራሕን ኣይትምፃን ንብል ክቡራት ኣሕዋተይ እና ዋላ ንሽተይ ኣጉደት ትኹን እስከዛም እኳ ሰራሚክ እየ ታይድኾን እየ ሽንቲ ቤት እየ ጓዳይ ምናምን እየድሊ ብቻ መፅለሊት ክንትኹን ካብ ገዛ ክራይ ተድሓና ካብ ገዛ ክራይ ነፃ ኹና እዩ ክቡራት ኣሕዋተይ ካብኡ እታ ገዛ ክራይ ኣብ ከተማት ኮይኑ ኣብ ፅቡቕ ቦታት ኮይኑ ኣብ ዝኾነ ይኹን ብቻ ብስምክን ክትተሓላልፋ ኣለለኸን ደካ ከምዚ መጀመርያ ልወርኽዎ እዩ ኣብ ስደት ኮይኑ ካለ ቅርሽኻ ከፊልካ ፅዒርካ ብቻ ብዙሕ ፕሮሰስ ኣለዎ እንድዩ ምቕያር ሃምልሎ እየ ሪአን ኢኹ ሰሚዐን ኢኹም ቤ ፕሮሰስ ኣለዎ እዩ ግድን ትመላለስ ኢኻ ትልምን ኢኻ እንትን ኢኻ ብዙሓት ሰባት ከምኡ ገረን እዩ ኣነ ግን ኣብ ስደት ኮይኑ ክንስ ስም ክተዘዋውራ ኣይትኽእላ ነበርኩ እየ ልሕልፍ ነይረ ከዚ ምስ ረአኹ ናይ ሰብ ግን ከም ዘሎ እየ ልነግረክን ኣሕዋተይ ማዕረየ ማለት እዩ እና ማይላስተና ኢና ንርከብ ኣብዚ ምስ ሰይቲ ሓወይ ሓድሽ ገዛ ማይላስተና ኢና ከምዚ ትርእና ኣለኹም እና ኣብ ስደት ክንተትርፋና ዘለ ሓስክን ከይተኣታትላና ኣብ ስደትና ክንተረፍ ገዛ ክሳብ ነስርሕ ትብላ እዚ ናብ ባዕልኽን ሓሳብ እዩ ዋላ ለይ ስራሕክን ክትኣታትኽእላ ይኹን ግን ለይ ስራሕክን ተኣትኽን ርግጠኛ እየ ክራይ ፀርፀር ኢልክን ሃምዝን ሓደ ምለስላስ ምምላስ እያ ኣማራጭ ኣለያ ኣብዚስ ነንዶ ገዛ ክራይሲ ኣብ ናባዕሉ ገዛ ኮይንለስ ተሰብስ ባዕሉ እዩ ዝፈልጦ ሃመኢላ ከም ንነብርሎ ባዕሉ ይፈልጦ እና ዋላ ሱ ኢላ ንእሽተይ መፅለሊት ትኹን ኣጉዶ ናብ ባዕልኽን እያ ተዋፀክን እንተይኣትኽኒ ንናገረክን ለና ወልኽክን እናቲ ናይ ስሙ ምዘዋር ለልክዕ ካብ 300,000 ብላዕሊ እዩ ኮይኑ እኒኦ ሎሚ እስኳስ ብክንደይ ኸርተት ብህንደይ ምምልላስ ብህንደይ ምፍርራም ክንደይ እዩ እኒኦ ዓድና መቸም ካብ ዓድና ከምዚ ትብል ግን ኣብኡ ናሃለኻ ይፅቡቕ ኩሉ ግዜ ንብለና ንሕናለ ንምንታይስ ለኣኽን ሓለና ኣብዚ መፅእኽን ከርተት ኣብኡ ኮይንካሲ ቀልል እየ ንመስለካ ብእውነት ከምዚ ገዛ ምስራሕ ስም ምትሕልላፍ ምናምንስ ትመላለሳ ልታክሲ እኳስ ተጥቅዕልካ ኣብኡ ኮይንካ ግን ኣብ ስራሕካ ኮይንካ ብስዑድ ግን ሰብ ናልኣኻ ገንዘብካ ናልኣኻ ደሞዝካ ነተቐበልካ ትልሎ ፕሮሰስ መወድእሲ ደሞዝ ተቕበልኻን ትሰድድለኻን ኣብዚኣስ ዘንድለዋ ሓይስካስ ልላፍቲ ላፍቲ እየን ንንገፍለዋ ዘንገንዘብ ብዙ ኢና ኩሉ ነገር ኣብኡ ናሃለኻ ይፅቡቕ ንብለና ካብኡ ደሞ በተለይ ካብ 28 ንላዕሊ ዕድመ ልሎ ሰብ ብጣዕሚ ከቢድ እዩ ትክክል እዩ 30 ኣኺልካ ገና ኣብ ስደት ገዛ መፅለሊ ለይሰራሕካ ማለት ንሽተይ ከቢድ እዩ ብሓቂ እዩ ከምኡ እንተኮይኑ ግን በቃ ዓቕሚ ክንኣፍታ ልላትክን ቦታስ ሓንቲ ንሽተይ ሰቐላ ምሕደሪት ብዙሕ እኳ ተዘይትመላክዐ ካዛ ክራይ ገዛ ክንድሓን ግን ንሽተይ በቃ ዓቕምና ልወሰነ ተኹላ ግድን ከምዚ ካርታ ውፅኢኻ ህድም ጌርካ ምናምን ገዛታት ፏል በለ ገዛታት ምናምን ተይበናይስ ተዓቕምኻስ ብቻ ካብ ገዛ ክራይ ንክንድሓን ገዛኽን ከየስራሕኽን ተዋ ባህሊት እያ ኣነ ሓፍቲ ክንውን ንምንታይስ እዚ ሓልዮ እዩ ካብ ካልኣይ ስደት ተኸዳ ገዛ ክራይ ፀርፀር ኢልከን ካብዚ መፅእኽን ምስ ቤተሰብ ዓጭበጭ ኣነ ሃለኽን መፅለሊት ክትሕሸክን ኣብ ምፅናሕ ትሸክን ታሞ እዩ መፅእኽን ገዛ መፅለሊት ለይስራሕን መፅእኽን ሰብዚ ኣስታ እያ ብእውነት እዋ ከቢድ እዩ ገዛ ዝሓዘ እኳስ ይኸውዶ ኣሎ
እና أبسدت قرية لي خونس تلا أخن تخون دنني الخن بعلخن تزز أجزاء تخوني أتبهالتي أزي تقبل أدي تقبل أي تفوتو أدي تفوتو أي زي حساب نبعلهم حسابي وأنا كاهم يفلت خوي بيتا تلواتكم ناس دت للخن حواتي تلواتكنا تلواتكم إن نشتي إنك بدنا كابز نري لنا كنتات نناقر لنا به إحنا كبيتساهم فلتنا وكاخاتم فلتنا يخونا مالتي زم حواتي زماي مستهزي أقاسي عدأتي خاص بطعم يتتقالها أو خوين خاقن كونترات خايبها ما يمستيت وعلم لسنت بعلم كل دخان بعلم سلقنا أي فلت أكاي سدتنا هلها እና ናይ ልምዓንቲ ቪድዮ እዚ ይመስል ክቡራት ኣሕዋተይ ብበዝሒ ኣሕዋተይ ድሞ ብበዝሒ ክትፈትዎ ኢኽን ትሓሳብ ኢለ ተስፋ ይገብር ካብኡ ግን ናትኽን ሓሳብና ናትኽን ኣስተያየት ኣብ ኮመንት ፀሓፋ ንምንታይ ግድን ድዩ ገዛ ነስርሕ ኣብዚ ዶ ክነኣርግ ትላለ ኣብ ኮመንት ፀሓፋ ሓቂ እዩ ትክክል እዩ መፅለልስ ክህልየካኒ እወል ትብሉና ኩሉ ኣብ ኮመንት ፀሓፉና ያው ካሊእ ቦታታት እውን كتجزء التدليا اللي شو وتقلني بدي حرز فيديو زي كلا قالهم إياه أبى أقول عونا له أبى جامرة عونا له الشجرة عونا له أبدأ كواف زي بوتها التدليا حواتي قال لكم شيت الناس كي قطمي شيت النا أفعلت النا الغنال بلان حواتي سلزلوا بدي حرز فيديو زي كلا قالهم إياه كورات حواتي كاوين التقور لي متبع قبل بيزا مسكن لايك سبسكرايب كومنت نقرهم التتاو عن لا يغني لي باي باي